هيء ٿي اهو مندر جنهن جي توکي سڪ هئي نه، اهو هيء ٿي. هاڻ تون زيارت ڪري آ وڃي. انو مهرباني تنهنجون لک لک مهربانيون، پر دروازو ڪاٿي اٿس؟ دروازو به ڳوليون ٿا، ڏسونس ٿا ڪٿان نه ڪٿان آهي ته باقي چارئي پاسا هڪ جهڙو. هليا هليا هليا. ڳالهه ٻڌ. ها. اهو ٿي دروازو، وڃي تون زيارت ڪري آ. تون ڪونه هلندين ڇا؟ تون هاڻ مون کي ڇڏي ڏي، مون کي منع ٿيل آ، تون وڃ. وڃ وڃ. اوئي ڀلي سڪون سان گهمي ڦري زيارت ويارت ڪري، هن ڀاڳي کي مندر جي ڪيئن لڳي؟ الائي هندو آ الائي مسلمان آ، مون کي ته هن جي خبر ئي ڪانه ٿي پئي. او پنڊگ. ڇڏ نه ڀاڳي، ڪير ئي ڪٿان جي آن؟ ڇڏ ته دروازو کول ته پوڄا ڪريان. ٽائيم اوور ٿي ويو، هاڻ سڀاڻ. پنڊگ قسم اٿئي پڻهين جو، دروازو کول ته آئون پوڄا ڪريان. ٽائيم اوور ٿي ويو، صبح جو اچجان، صبح جو هل. پنڊگ مون کي ته وڏي حب هئي ته پوڄا ڪريان، پر ڪجهه ته ڪريان. ڇا جيڪو ڪرڻو اٿئي وڃي ڪر، پر پوڄا جو ٽائيم هينئر ختم ٿي ويو آهي، سڀاڻ اچي ڪجان. اڃا نڀاڳي دير ڪئي آ، خبر ناهي ڪجهه ٿي ته ڪونه ويس آ، ڏسي اچان ته. رنگا مچا رنگا مچا رنگا رنگ رنگيلي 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 تو رنگا مچا شهران ترا بندي گني هٽان ٻڌي ورنا مني رنگا مڪان يسين وپا سنگ. ڏي خبر هي ڇا پي ڪرين؟ ڇڏ ته مان پنهنجن سان ٿوري خوشيون ڪريان. او پنڊت توکي ڪو ٻيو ڪم ڪار آهي يا ڪونهي؟ دروازو کول ته هي وڃي. دروازو اڄ ته نه کلندو، سڀاڻ. ٺيڪ آ، ڪو مسئلو ڪونهي ڪو، اسان سڀاڻ اينداسين. اچ. تو الائي ڇا ٿي غيبات اٿس الائي ڇا. هل.